نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأتباعه وأمته وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. وقال تعالى والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله. وقال عليه الصلاة والسلام ألا فليبلغ الشاهد منكم الغائب. وقال عليه الصلاة والسلام نضر الله امرأ سمع مقالتي فوعاها ثم أداها كما سمعها فرب مبلغ أوعى من سامع أو كما قال النبي صلى الله عليه وسلم. میرے عزیز دوستوں اور بھائیوں، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ انسانوں کو اللہ نے دو بڑی عظیم نعمتیں عطا کی ہیں اور وہ نعمتیں بہت بڑی کمائی اور سعادت اور کامیاب حاصل کرنے کے لیے ہیں، لیکن اکثر لوگ اس میں گھاٹے میں چلے جاتے ہیں کہ جتنی بڑی کامیابی حاصل کرنی چاہیے وہ نہیں حاصل کرتے، اور بہت بڑی وہ نعمتیں ہیں اور ایک ہی دفعہ ملی ہیں. نعمتان مغبون فیہما کثیر من الناس، دو نعمتیں ہیں جو اللہ نے کمائی کے لیے دی اور سعادت حاصل کرنے کے لیے دی، کامیابی حاصل کرنے کے لیے دی، بڑا نفع کمانے کے لیے دی. گھاٹے